معزز سامعین، ذاکر عمران خادم بجلی صاحب بھی پہنچ ڳئے، پیر امداد شیرازی صاحب بھی منبر پہ موجود ہیں۔ دعا ہے کہ جتنے بیرون ملک ہیں شیعہ قوم کے بچے، خاص کر تیمور رضا، رضا عباس اور باقی بھی میرے بیٹے سید ثمر عباس امریکہ جو رہتے ہیں، سید قمر عباس، منتقم عباس، باقی تعلیم کے سلسلے میں بچے آسٹریلیا میں ہیں، سید سجاد حیدر، سید علی حیدر، سید عون عباس، ہاشم رضا، باقی ٹھٹھہ نور شاہ کے بھی جتنے میرے قوم کے بچے بیرون ملک تعلیم کے سلسلے میں یا روزگار کے سلسلے میں، مولا سب کو اپنی حفظ و امان میں رکھے۔ وقت نہیں اتنا، انشاءاللہ پرسوں پھپھریشانہ پہ ملکی ذاکر ہے، پھر 12 ذی الحج کو لکھی شاہ ذاکر مصور غم ناصر عباس گوندل مسافر ہیں، شام کو پرسہ دیں گے۔ ان کے بعد شہنشاہ مصائب پیر سید امداد حسین شیرازی صاحب، ان کے بعد عمران خادم بجلی صاحب، کافی ذاکرین ہیں۔ آخر پہ جوڑی پاک کے تابوت برآمد ہوں گے۔ ذاکر ناصر عباس گوندل مسافر ہیں، شام کو پرسہ دیں گے۔ آؤ بچے، ایویں شاباش، جلدی۔ صلوات سارے مل کے بآواز بلند پڑھ لو۔ اللہم صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ نعرہ تکبیر، ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ختم قرآن دا ثواب ہے۔ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، پاک سیدہ دے دشمن تے لعنت، میرے 12ویں شہنشاہ دے دشمن تے لعنت۔ صلوات سارے مل کے بآواز بلند پڑھ لو۔ اللہم۔ التماس دعا۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مالک سائیں دے ویہڑے دا، تے سݨ مومن دی فریاد۔ ہݨ اجڑے ویہڑے وس پوون ایں جڳ تے آوݨ دی۔ تے جیڑھا کفن دے وچ ریہا اے رات روندا، او کر ماں دا او برقعہ یاد۔ ہݨ خوش تھیویں نہ رات روویں میݙے پیر دا پتر سجاد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وعجل فرج آل محمد۔ توں گھر وچ ٹرنا سکھیا کر۔ تے ہک آسیہ عالیہ دور اے۔ فرمیندن ہو سڳدا اے اوں دور دے وچ وو تیکوں امت نانے دی۔ صدقے بھئی، بھلا تھیوے۔ ماں حسین دی راضی ہونے بھئی۔ بابا لکھ واری آ۔ میکوں مولا دے پاک منبر دی قسم۔ جی میں نوکر لکھ واری آ۔ توں گھر وچ ٹرنا ہے او سکھیا کر۔ تے ہک آسیہ عالیہ دور اے۔ فرمیندے نے، ہو سڳدا ہے اوں دور دے وچ او تیکوں امت نانے دی ٹور۔ اے امیر کائنات ڳل کیتی ہے دھی نال، میرا ٻچڑا ٹرݨا سکھیا کر۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، دھی بابن جواب ݙتا یا کوئی نہ؟ بی بی آہدی ہے، میں کیوں ٹرساں؟ میݙا سوہݨا بابا، ہائے، میݙے ویر نہیں کوئی تھوڑے۔ بی بی آہدی ہے، جئیں بھیݨ دے ویر 18 ہوون، اوکوں ٹرݨ دی کیڑھی۔ بھلا تھیوے بھئی، ماء حسین دی راضی ہونے بھئی۔ میں کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ میں آبانی ہاں، میݙا وطن ہے۔ میں توں بعد عزتاں آلے سردار تشریف فرما ہن۔ میݙی عالیہ سیݨ دا فرمان، میں ݙو ڳلاں سݨو، اوندے بعد ہک دا 2 منٹ دا ویݨ، سرداراں دے حوالے ممبر۔ میݙی عالیہ سیݨ دا فرمان ہے، میݙی سیݨ فرمیندی ہے، اگر پردہ دار آندے پئے ہوون نا، تے او پردہ داراں کوں آندا ݙیکھ کے تیں راہ چھوڑ ݙتا ہے۔ کوئی عزت آلے ایویں کریندن نا، پردہ دار آندے پئے ہوون نا، تے او کنڈ کر کھڑدن، پردہ دار لنگھ ونڄن، وت اساں گزرسوں۔ بی بی آہدی، اے نہ سمجھیں، رووݨ آلا جملہ ہے، بی بی آہدی، اے نہ سمجھیں تیں اپݨے کسے علاقے دی پردہ دار دا حیا کیتا ہے۔ بی بی آہدی، ایویں سمجھیں جیویں تیں حسین دی بھیݨ دا حیا کیتا ہے۔ بھلا تھیوے بھئی، ماء حسین دی راضی ہونے بھئی۔ میکوں دیر نہیں لائی، صدقے تھیواں، ماء حسین دی راضی ہونے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، جݙاں میݙی سیݨ آئی ہے نا کوفے بابے دی شاہی ݙیکھݨ، تے کجھ بندے مولا امیر کائنات کول آئے، یا علی، ساݙیاں عورتاں آہدیاں ہن جو تہاݙی وݙی دھی ساݙیاں عورتاں دے سامݨے اپݨا مکمل چہرہ ظاہر نہیں کریندے۔ میکوں مولا دی قسم ہے، ڄاݨدے ہن امیر کائنات، فرمیندن، میں دھی کولوں پچھاں، گھر اچ آئن، عالیہ دھی؟ جی بابا جان۔ فرمیندن، کوفے دے کجھ مرد آئن، او پئے آہدن جو ساݙیاں عورتاں آہدیاں ہن جو تہاݙی وݙی دھی ساݙیاں عورتاں دے سامݨے اپݨا مکمل چہرہ نہیں ݙکھیندے۔ ہائے نکل ویسی عزادار دی۔ بی بی آہدی، ہاں بابا جان۔ کیوں عالیہ دھی؟ رو کے فرمیندی ہے، بابا، میں ایں وجہ توں اپݨا مکمل چہرہ نہ ݙکھیندی، متاں میݙی شکل رڄ کے ݙیکھن تے میݙی شکل دا تذکرہ اپݨے گھراں اچ ونڄ کرن۔ او جیڑھی ایݙی وݙی پردہ دار ہئی، اللہ ڄاݨے چھتری بازار۔ بھلا تھیوے، ماء حسین دی راضی ہونے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، بابا اسد شاہ جی، میں آپ غریب گھر دا بندہ ہاں۔ ساݙے غریباں گھراں دے وچ بلوچ صاحب، اے ڳلاں چلدیاں رہندیاں ہن جو اڄ تساں ساکوں شے ݙیو چا، بابا جی دعا فرمیسو، اساں کل تہاکوں ولا ݙیسوں۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، ایݙی غریب ہئی علی دی دھی، بی بی آہدی چادر ساری نہ ݙیو، بی بی آہدی اتنی ݙیو، میں بازار لنگھ ونڄاں، میں ولا ݙیساں۔ بھلا تھیوے بھئی، ماء حسین دی راضی ہونے۔ جݙاں ݙوجھی ویری میݙی سیݨ، شام دے ٻاہروں میݙی سیݨ دا قافلہ رکا، ایں ڳل دے بعد ویݨ، عزت آلے سرداراں دے حوالے ممبر۔ میݙی عالیہ سیݨ دا معاملہ رکا۔ میݙی عالیہ سیݨ فرمایا، اماں فضہ، ونڄ ݙیکھ آ، اتھاں ہک درخت ہئی، جیندے درخت نال میݙے بھرا دی سر آلی سانگ کھڑائی ہانے۔ اماں ونڄ ویکھ آ، درخت کھڑا یا مسلماناں کٹ چھوڑے۔ جناب فضہ جلدی نال آئن، علی دی دھی، درخت کھڑا ہے، درخت دیاں شاخاں چوں خون جاری ہے۔ کوئی سفید رنگ دے پرندے ہن جیڑھے تیݙے بھرا کوں روندے پئن۔ بی بی رو رو کے آہدی، اماں میکوں گھن ڄل، میں تاں سکدی ودی ہاں۔ بھلا تھیوے، ماء حسین دی راضی ہونے بھئی۔ میکوں مولا دی قسم، بی بی درخت دے قریب آئی۔ آؤ سیدزادہ، میکوں مولا دی قسم، میݙی سوہݨی ذاکری، بابا جی دعا فرمیسو، ایں توں وݙا جملہ ادب دا میݙے کول ہے کوئی نہ۔ میݙی سیݨ درخت کوں ڳل لائے، بی بی آہدی، حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں چوکھا جیوݨی۔ خدا لعنت کرے، اس باغ دا ہک مالی ہے، اے سݨے نا جو حسین دی بھیݨ آئی کھڑی ہے، اے آہدا کیوں نہ میں ونڄ کے حسین دی بھیݨ نوں مکاݨ دے آواں۔ بابا اظہار شاہ جی، اس کمینے مکاݨ دی ڳنڈھ بݨائی ہے، اے ڳنڈھ چاتی آندا ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، اس ڳنڈھ علی دی دھی دے سر تے رکھی ہے۔ ڳنڈھ اتنا وزنی ہئی، علی دی دھی دے ہتھ چھٹ ڳئے۔ بی بی آہدی ہے، حسین، میں تھک پئی۔ بی بی آہدی ہے، بھیݨ تھک پئی، وے میݙا مسافر ویرا۔ بی بی آہدی ہے، پکھی مردے ویندن، اڄاں بھیݨ جیندی ودی ہے۔ او جیڑھے ہائے نوحہ پئے کریندے، میکوں مولا دی قسم ہے، بی بی the حالت ایویں ہئی جیویں 19ویں ماہ رمضان فضہ ہکل ماری ہے، سجاد جلدی آ، ماں مر ڳئی ہے۔ بھلا ہووے ماں حسین دی راضی ہووے بھئی۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، علی دی دھی دا روح پرواز کر ڳئے۔ میں ساریاں ڳلاں چھوڑ ݙتیاں ہن۔ علی دی دھی دا روح پرواز کر ڳئے۔ غسل ملا، کفن ملا ہے۔ غسل میں پڑھنا نہیں، میں امتی ہاں، میݙی جرات ہی نہیں۔ جیڑھے دھیاں دے پیکے ٻیٹھے ہو، میکوں ٻول کے جواب ݙیوائے، غسل دے بعد کیڑھی شے دی لوڑ ہوندی؟ ٻولو یار، میکوں مولا دی قسم ہے، دھی غریب دی مرے یا امیر دی، پیکاں دی کوشش ہوندی جو کفن اساں ݙیوں۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جناب فضہ ہتھ ودھائے، سجاد، 18 بھراواں دی بھیݨ دا کفن ݙے۔ میݙے امام پراݨی عبا لہائی ہے، فرمیندن کفن پوا، میکوں شام کھا ڳئی ہے۔ فرمیندن مدینہ نہیں شام ہے، میں غریب ہاں۔ بھلا ہووے ماں حسین دی راضی ہووے بھئی۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، آخری ویݨ، علی دی دھی دا روح پرواز کر ڳئے، میت تیار ہوئے۔ جناب فضہ دی آواز آندی ہے، سجاد میں میت چواواں؟ نہ ݙاݙی، بے وارث تاں نہیں، میں ایندے وارثاں کوں سݙیناں۔ پہلے پہلے مدینے آلے پاسے منہ کیتا نے، وت نجف وت کربلا۔ اڄاں ویݨ مکدے ودے ہن، پہلے پہلے آواز آئی ہے، میں محمد آ ڳیا۔ وت آواز آئی ہے، میں علی آ ڳیا۔ وت آواز آئی ہے، میں حسن آ ڳیا۔ میݙے کولوں پچھو جو کسے نال ٻولی ہے یا کوئی نہ۔ میکوں مولا دی قسم ہے، اوں ویلے ٻولی ہے جݙاں آواز آئی ہے، جاڳ حسین ملݨ آئے۔ آواز آندی، ہر کوئی میݙا منہ ݙیکھے، توں میݙا سر ݙیکھ۔ اڄاں ویݨ مکے کوئی نہ ہے۔ انوں پاسے نال آواز آندی، ہائے غریبی۔ میݙے امام فرماندن، کون ہے غربت دے ویݨ کرݨ آلا؟ آواز آندی، کون ہو سڳدا؟ میں تیݙا ݙاݙا علی ہاں۔ جلدی کر، ماں دے کفن دے بند کھول، تیݙی ماں نال میں کجھ ڳلاں کرݨا چاہناں۔ میݙے مولا ایویں ٻیٹھا جیویں قاری قرآن دے سامݨے۔ رو کے فرماندن، تیݙے ݙکھ دن میں پچھ نہ سڳدا۔ اللہ دے ناں تے میکوں ہکے سوال دا جواب ݙے۔ تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ نہیں۔ میں سکدا ٹریاں دنیا توں، تیں میݙے نال الایا نہیں۔ کیویں ٻولیے نال شرابی۔ اللہ مان بھئی، آخری ویݨ، میکوں مولا دے پاک منبر دی قسم، دعا پیا کریناں، تہاݙا شالا تہاݙیاں دھیاں دے چنڳے نصیب ہوون۔ میکوں مولا دی قسم، تساں آپ بہتر ڄاݨدے ہو۔ جݙاں شریف دھی بابے کوں ملے، شریف پیو دھی دے سر تے ہتھ رکھیندا ہے۔ میکوں مولا دی قسم ہے، علی دی دھی سر جھکائے، علی مولا نے سر تے ہتھ رکھا تے وت چا گھدا ہے۔ علی مولا ݙٹھے تے ہتھ نال خون نظر آئے۔ بی میݙے امام دی آواز آندی، میݙا ٻچڑا میکوں ݙسا اے خون کیا ہے؟ میݙی سئیݨ ماتم کیتا تے رو کے آہدی ہے، ہتھ لا نہیں سنگدا چادر کوں، اس نیزے نال لہائی۔ اللہ لعنت اللہ۔